بلوچی گپ و رپی گوں واجہ دکتر عبدالستار دوشکیا۔ واجہ ستار، من تئی نبشتانک کہ ایران و ایرانیانی باروا اتنت، وانت۔ تئی زانت و زانگ پہ ایران و ایرانیان و آیانی ساڑایگ و سکین دئیگا بے مٹ و بے درور انت۔ البت پہ بلوچ و بلوچستانا ہاک و پور۔ من وتی وانگ چہ دبیرستان و دانشسرای مقدماتی چہبارا در برتگ۔ بزاں من 6 سالا چہبارا بوتگاں و وتا نیم چہباری گوشت کناں۔ واجہ یوسف دوشکی آ وہدا چہبارئے زردار و لانچداریں بامردے ات۔ نزاناں تئی سیاد انت یا نہ، آ نوں ہدامرزی بوتگ۔ من ترا چہ ہما وہدا پجاہ کاراں کہ من دشتیاری پلانا ابو نصر فارابی مدرسہ راہنماییا مستر و پارسی زبانئے وانینوک بوتگاں۔ یک روچے من چہبارا پہ کارے آتکگ اتاں، تو گوں پلیں بچکندیا محمد امانی دکانا آتکئے۔ چہباری سنگتیا گوں منا گوشت، تو اے ورنا زانئے؟ من پسہ دات، اناں۔ آئیا گوشت، اے دوشکی انت، عبدل انت و تہرانئے دانشگاہا قبول بوتگ۔ من باز وشحال بوتاں۔ پہ منی زانگ و گمانا تو چہبارئے اولی دانشجو اتئے کہ تہرانا شتئے۔ دور محمد رضا شاہئے دور ات و آ وہدا چہ بنگیجی وانگ و دانکہ دانشگاہا بلوچانی مجگ چہ بلوچ و بلوچستانا شودگ بوتگ اتنت و تہنا ایران و ایرانی مئے مجگا جاہ دئیگ بوتگ ات۔ ہمے منی و تئی چہبار اگاں آئی تاریخ سرا چمشانکے بدئے، رضا شاہ بادشاہی آہری روچاں گوں ایرانا ہور کنگ بوت۔ ہمے چہبار 80 سال عمان عربانی دستا بوتگ کہ پیش چہ رضا شاہا مزن حسین ہانا مسکتی چہ چہبارا تاچینتنت کہ مسکتی والی نام عبدالعزیز بوتگ۔ ہمے چہبار چون سال انگریزانی دستا بوتگ کہ دنیگا پست و تلگراف ماڑی آیانی نشانی انت۔ گوں وہد رواج و محمد رضا شاہ چست کنگ و ملا خمینی ایران تحت سرا نندینگا نئے کہ ایرانی، نئے کہ بلوچ دست ہور بوتگ۔ گوں اہواز نپت درگیجگ و پہ کمونیست دیمگیریا واجہیں انگریزاں کاجاریانی بچلکیں بادشاہ احمد شاہ آگوٹیا سوار کت و لندن آورت۔ برز قد، ناوانندہ و پہوال و اسپ چارینوکیں رضا اول سرا سروزیر و رندا پارسئے بادشاہ کت و شیخ خزعل و دوست محمد خان و خراسانئے پاگواجہ، کردستان، آذربایجان، لرستان، تپرستانئے مردم کہ وتی مستر و کستر وت اتنت، ہر کس وتی سازا جنگا ات، پہ رپک و مندر، قرآن و کتاب، سوگند مصحفا گپت و کشتنت و مروچیگیں ایران جوڑینت۔ داریوش و کوروش یہودی و مغربی ملکانی دروگیں دپتر زانت و تاریخ نبیساں منیگ و تئی چلیں دپا داتگ انت و سرا مشتگ انت۔ زرین کوب، علی دشتی، آدگہ چاشک و چلی ہما مرد اتنت کہ یورپا آورت و استاد کتنت کہ واتری وہدا اوگانانی دری زبان دروگیں ایران زبان کت۔ فرانس، ایتالی، انگریز، جرمن و اتریش استاکار و بنایاں تحت جمشید دروگیں ہری لنڈ اڈ و لک کتنت۔ باید ات آ پہ دروگیں ایرانا دروگیں راجدپتری بسازنت۔ آ کار پہ کمونیست دیمگیری و نپت ورگا بوتنت۔ ہمے نپت کہ مروچی دنیا آئی سرا چلگا انت۔ عراق و کویت چوپت چوپ ہمے ہاترا بوت۔ پہ بلوچستان دستا آرگا علم پت بیرجندی شوکت الملکا پہ پوج ہرج درج درچا رضا شاہ مالی کمک کت۔ وہدے کہ حساب کتاب بوت، گڑا رضا شاہ 80,000 تومن علم ءِ پت ءِ وامدار بوت۔ گڑا رضا شاہ ءَ بلوچ گوں آئیا بہا کتنت کہ کرمان ءَ دنیگا یک جاگہے محلہ مکرانی ہا گوشگ بیت کہ کرمانی گوشن محلہ مکرونی ہا۔ او منی دانشمندیں دوشکی! وہدے کہ روسئے سہریں پوج اوگانستانا دریکت، امریکہ و مغربی ملکاں پہ آئی دیمگیریا شاہ گوں یک چم سہریا چہ ایرانا تاچینت۔ آئی پت پیشا آیاں پہ روسیاہی تاچینتگ ات۔ آئی دنیای پنچمی ارتش کلوٹو چہبار ءِ تیاب کر ءِ کوکلوانی کلوٹو ءِ دریا چولان روپت برت۔ آیاں زانتگ ات کہ ایرانی شیعہ پرستی و ہوڈی پہ آیاں شرتریں بر و نیبگ دنت۔ پہ ہمشا جٹیں خمینی کہ دو جملہ پکائیں پارسی نزانتگ ات، بڈا جت و آریامہر ءِ تحت ءِ سرا نندینت۔ چہ مروچیگیں دروگیں ایرانیا ہوڈتریں قوم دنیا نیست۔ ملانی رئیس جمہور کمئے چات جمکران ءِ سرا جہل کنت و پاداں برز و امام زمانا کہ 1350 سال پیش کوفہ ءَ مرتگ توار جنت کہ چہ اے چاتا در کپ۔ واجہ دکتر دوشکی گوں شاہ ءِ روگ و خمینی ءِ یایگا و بلوچانی کشت و کوشا باز بلوچا پارسیانی دمب یلہ دات و بلوچی ءِ کشکا اتکنت، بلے تو انگت پارسیانی دمب داشتگ و آئیا یلہ ندئے۔ ایران ءِ تاریخ رضا و محمد و خمینی انت، آ دگہ درست دروگ و ساچ انت۔ من وانینوکے بوتگاں، پہ ہمشا من ترا پنت دیاں۔ وانینوک معلم ءِ کار پنت و سوج انت۔ تو مزنیں دکتری ئے، برو وتی دکتریا بکن۔ ترا چہ کار اے روسیاہانی ہمراہ داری انت؟ برے یک گپے بنگیج کنئے، گوشئے ناپگ تہرانا کلیں۔ اگاں بلوچی ءِ کشکا نیائے، میا، کس ترا ہج نکن۔ بلے ایشیا تو وت ہم زانئے کہ دروگیں ایرانی من و ترا بنی آدم ہم نزاننت۔ برو بزگ، وتی دکتریا بکن گہتریں و نادراہانی روت و پوستی درمان کن۔ وتی کباب و نارشتاں پہ دپ چٹیں گجراں زوال مکن۔ و اگاں روچے روزگاری امریکہ و مغربی ملک ملایاں بتاچینن، بقول عزیزاللہ مبارکیا، منی تئی متا ہمے بیت کہ کٹی ءِ ڈولا حزب رستاخیز ءِ دروازگ ءِ دپا دم برنگینیں کہ آیاں چولاتگیں ہڈکے مئے دیما دور بدنت کہ رند چہ ہڈک ءِ ورگا پہ آیاں براشیں۔ واجہ دوشکی، گہتر انت وتی دوشکا بڈا بکن و گوں چہباری میدان ہور ببئے کہ بلوچاں تئی سرسوج ءِ زلورت انت۔ تاج محمد آپسوران، عبداللہ سیاہو تئی برات انت۔ امیت انت چہ منی گپاں زہر مگرئے۔ آیوکیں وہدا آزاد بلوچستان ءِ بادشاہ پرچا تئی ڈولیں دانشور و دانشمند مبیت؟ بلے پہ ہمے شرطا کہ وتی راہا بٹگلین و بلوچی ءِ کشکا بیا۔ پرچا کہ ایران پرشگی انت و اگر چنڈکے پش کپت، پہ ریاست و بادشاہیا احمدی نژاد ءِ ڈولیں مردم بینت۔ تئی ڈولیں دانشورا ایرانی چل نہ لڈنت۔ بزاں اینچو ڈولی نہ نشتگ کہ سورنایاں گوم بدینت۔ ڈڈ و پزور بات ئے، بلوچی کشکا بیایات ئے۔ بلوچی مئے وتی شہدیں زبان انت، بلوچی مئے پت و ماتی نشان انت۔